یا رسول اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا حبیب صلوات الله عليه النبي صلوا عليه صلوات الله عليه وينال البركات كل من صلى عليه وينال البركات كل من صلى عليه النبي صلوا عليه صلوات الله عليه النبي صلوا عليه صلوات الله عليه وينال البركات كل من صلى عليه وينال البركات كل من صلى عليه النبي يا حاضرين اعلموا علم اليقين النبي يا حاضرين اعلموا علم اليقين أن رب العالمين فرض الصلاة عليه أن رب العالمين فرض الصلاة عليه النبي صلوا عليه صلوات الله عليه النبي صلوا عليه صلوات الله عليه وينال البركات كل من صلى عليه وينال البركات كل من صلى عليه النبي من حضر النبي خير البشر النبي من حضر النبي خير البشر من له شق القمر ونزل سلم عليه من له شق القمر ونزل سلم عليه صلوات الله عليه الذي صلوا عليه صلوات الله عليه وينال البركات كل من صلى عليه وينال البركات كل من صلى عليه کبھی کے بدر تجا تو پہ کروڑوں درود تمغے شمس و ضحا تو پہ کروڑوں درود شفیع روز جزا تو پہ کروڑوں درود دفع جملہ بلا تو پہ کروڑوں درود یا رسول اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا حبیب اللہ سینہ کے داغ داغ کے تو تیرے باغ باغ بسے اکر سبا تو پہ کروڑوں درود ذات ہوئی انتخاب وصف ہوئے لا جہاں نام ہوا مصطفیٰ تم پہ کروڑوں درود شب معراج رات کو سب محشر کا تاج کوئی بھی ایسا ہوا تم پہ کروڑوں درود یا رسول اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا حبیب اللہ النبی المصطفى ابن زمزم والصفا النبي المصطفى ابن زمزم والصفا من تعالى شرفا كلكم صلوا عليه من تعالى شرفا كلكم صلوا عليه الله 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 الله
النبي ساكن قبا، النبي المجتبى، النبي ساكن قبا، حبه لمذهبا ربنا صلى عليه، حبه لمذهبا ربنا صلى عليه. ذكره يحيي النفوس، النصارى والمجوس أسلموا على يديه، النصارى والمجوس أسلموا على يديه. الله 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 النبي ذاك المليح قوله قول صحيح، النبي ذاك المليح قوله قول صحيح، والقرآن شيء فصيح الذي أنزل عليه، والقرآن شيء فصيح الذي أنزل عليه. النبي صلوا عليه صلوات الله عليه، وينال البركات كل من صلى عليه، وينال البركات كل من صلى عليه.